معنيٰ سائين ٿورڙو معنيٰ آهي ڄاڻو يا ٻي ٻڌي آ هن ويچاري ٻيو ٻڌي آ پر اي پاسي نه ٿي آ. اڇا ڪم نه ٿيو معنيٰ. ڪم ٿي ويندو پر سڌو نه آيو آ. سڌو ڪڏهن هن کي وٺي آيس نه. هاڻ هي ڀڳل هتي آ ٻڌو هيڏي مٿي آ. ها هن کي ڄاڻ نه آئي آ نه چاپير. ڀڳل هتي آ هتي. او هتي چاپير هاڻي تون ڪر. هي ٿورو هيئن ڪري ها نه جي ته صحيح ٿي وڃي ها. پر هاڻي هن جو ٿورو پاسيرو ٿي ويو. هاڻ ٿيندو ته لڳي ويندو. هن ۾ ٻڪري کي بخار وغيره به آيو هوندو نه؟ نه. صحيح لازمي آهي. انهي تي بس انهي تي اهو چاڙهيومانس اهو انهي تي ئي پيو هليو پيو ويچارڙو. رات جو وڳڙو ويچارڙي کي ڪري وڌائين ڇا ڪيون. بس هاڻي پوء رات جو جاندار. 11 بجي ٿورو آڍ ڪري تيل سان ۽ پوء ڳوٿري هڻي پلاسٽڪ جي پگهرجي پوء وري ٻڌومانس پٽي. پوء وري ٻئي کي وٺي آيس پٽو چاڙهايومانس. اڇا. چا پرل ئي ڪانه هڻنديس نه بابا. شاباس. چا پرل وارو ڪر بابا ڇيلي جي ڪر. هتي ته هي ڇو صحيح آهي اهو صحيح آهي. سوچ ڪئي آهي. اهو ميٽ آهي اهو. ميٽ ميٽ بابا ميٽ. اڇا صرف ميٽ. ها هي ميٽ جي لڳو پيو آهي نه ميٽ هن کي ائين هڻي هن کي بند ڪبو پوء هي اڳڙي ويڙهه پي. اڇا. هي ڪاناڻا وري اهو هن جاء تي ڏبا ان جي حساب سان. ته جيئن سڌي جيئن ٻاڌارا پٽا چاڙهيندا آهن ان حساب سان. اڳي ٿي ويو وري پاسي ٿي ويو. معنيٰ جيڪو ٻڌ اڳ ۾ ٻڌي آهن ان کي خبر به ڪانه هئي ته معنيٰ ابتي ڪري. ها اهو ويچارو ائين ويٺو هو. ٿورو ڄٽ هو واقعي. ها ڀاء هي به ساٿي آهي نه. ها بابا هن ساٿيء جي ڪرڻو آهي نه. نه واقعي. هي ٻچڙو اڃا ته ويچارو ڌائي پيو. صحيح ٿي. ماڻس هيس ويچاري ته اها مري وئي تڏهن ويچارو اڀرو ٿي ويو آهي. اڙي. چاڪ ڪانه هئي نه. صحيح. ها. پوء ڏيکاريو ها نه ڊاڪٽر کي شايد. نه پيٽ ۾ سور هو ته ڪو دست ان مان خراب ٿي وئي. اڇا. ڏاڍو ڏس ڪيومانس ويچاري ته مري پئي ڇا ڪيون. رات جو وڳڙو ڪيڏي وڃي. صحيح. هلو ته ملي ٿي پاڻ. جي. ملي ٿي. ها ها. ڪٿان آيو؟ خبرون ها مورو مورو صحافي آهيون خبرون کڻڻ. ها ويڙ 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 اڌيارا ڀرين پيا. ها ڀلي ڀلي. چينل وارا اسان کي چوندا آهن توهان هڏ حرام ٿي ويا آهيو نڪرو ڪونه ٿا شهر سو پوء انهي ڪري پوء ڪنهن مهل ڪنهن پاسي هليا ويندا آهيون ڪنهن مهل ڪٿي هليا ويندا آهيون. بلڪل سائين بلڪل. هي سائين جو ڏس پيو ته سائين جو ميلو آهي ته وري سائين کي به ڀرڻ آياسين. صحيح صحيح. سائين جي بلڊنگ جي خرچ لاء ڪنهن به معنيٰ روپيو نه ڏنو معنيٰ سرڪاري طرح سان. سائين خدا ڄاڻي يار. اڇا. اسان.